ڇا ٿئي؟ امجد خاصخيلي چاچو. ڇا مسئلو ٿيو آ؟ چاچو مان ويٺو هئم ائين بيگناهه ٽپيو پيو اچان منهنجا ڪپڙا لاهي ۽ مون کي نانگو ڪري موڪليو اٿن هتي سومرن ڏهه ستن اٺن ڄڻن ڪٽيو آ بائيڪ وارا مون کي نانگو ڪري موڪليو اٿن پويون هي هيڏو ڏسو پويون ڏنا اٿو اهي آهن نه ڪهڙو ڪهڙو سومرو؟ اهو آصف سومرو جيڪو شاهد خان جو اهو الائي ڪيئن ڪري چوندا آهن نوڪر اٿس نوڪر اٿس اهو ڇا جي لاء وڙهي ڀلا ڇا ڇا جي ڪري چئي ٿو ته منهنجي گهر ۾ تون لٿو آهين پاڙي وارن کان توهان پڇي ٿا سگهو ابو مان روز هتي ويندو آهيان شام جو اصغر شام جو شام مان ڊيلي شام جو چاچو موٽي ايندو آهيان پنهنجي حق حلال ۽ پني پني کائيندو آهيان ڪير ڪير وڙهيا آهن توسان ڪهڙا ڪهڙا آهن نالا ٻڌايو انهن جا آصف ۽ ۽ ان سان ٻه ڄڻا ٽي ٻيا هيا جيڪي مون کي سڃاڻپ گاڏي ڪنهن ڦري اٿئي؟ ۽ آصف اها گاڏي به آصف ڦري. گاڏي ڪهڙي اٿئي؟ سي ڊي 17 17 17 ماڊل آ سي ڊي آ پنهنجي حق حلال ۽ سائين مان پني وتي اٿم ۽ منهنجي موبائل به کسي ويو آ. اها گاڏي ڪٿي آ هن مهل؟ هن مهل آصف جي گهر ڏي بيٺي آ آصف ڪرايو ۽ شاهد خان سيول. ٿاڻي ويو آهين؟ ٿاڻي تي نه ويو آهيان. ٿاڻي تي ڪنهن کي ٻڌي آهن؟ ٿاڻي تي ابو کي ٻڌي آهن. يعني وڙهيا به توهان سان آهن ٻڌي به توهان ابو کي ويا آهن؟ اسان کي ابو کي ويا آهن. توهان هاڻي توهان ٿاڻي وڃو هاڻي توهان پنهنجي همراهه ڏي وڃي ان کي ڇڏائي اچو. ابو ابو. ڌڪ گهڻا ٿي ڇا؟ ڏاڍا ڏاڍا مان هلي نه اڙي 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 اما.